السلام عليكم إخواني أخواتي متابعي قناة التحدي للتقنيات. إبراهيم يحييكم ويقول لكم عيدكم مبارك، تقبل الله منكم ومنا، وغفر الله لنا ولكم، ورفع عنا وعنكم الوباء والبلاء إن شاء الله. على بركة الله نواصل سلسلة الشروحات. اليوم إن شاء الله نشرح لوحة المفاتيح جوجل أو جيبورد. لوحة مفاتيح جوجل ارتأيت شرحها لأني وجدتها لوحة في نظري ممتازة ورائعة وسلسة الاستعمال، يعني نقدر نستعملها بصورة مبسطة، خاصة مع القارئ الصيني أو جيشيو أو كومنتاري سكرين ريدر. من بعد نخليكم إن شاء الله رابط التحميل لمن ليست عنده في صندوق الوصف إن شاء الله. نبدأ إن شاء الله على بركة الله الشرح. أول شيء نروحوا بارامتر. كما موالفين أنا ما نروحش نحوس في الإعدادات على الكتابة، اللغة والكتابة ولا لونغ سيزي. أنا نروح ديريكت ريشيرش. Paramètres recherchés. هنايا Zone de texte. Affichage du clavier français. France. Asserti. عندي ملاحظة خاصة لمن كان له الأندرويد القديم ثم انتقل إلى الأندرويد الجديد 9 فما فوق. هناك الكثير من يعاني من ذهاب خاصية النقرتين على لوحة المفاتيح، ولهذا ارتأيت أن أضع شرحا مبسطا بين يديكم. مثلا كانت قبل كي تحب تكتب مثلا لونغ تروح حتى تلحق ومن بعد دير ضغطتين ولا نقرتين، ومن بعد تبالي حتى وين تلحق دير نقرتين. اما درك كاين بعد الاندرويد 9 كاين اللي يخاف من الكلافي تاع النقره الواحده ويحوس على لوحات اخرى. انا افضل هذه اللوحه لانها سهله الاستعمال، وعند الاخرين ممكن والله اعلم ما عرفوش طريقه الاستعمال تاعها. فقط كي يعرفوا طريقه الاستعمال مشكيتش راح يولوا النقرتين. هذه أكيد ومجربة مع الكثير ومعي شخصيا. مثلا حبيت نكتب أنا لونغ، كي نحط صبعي نسمع اس، صافي بادير باللي كتب اس، معناتها ماشي راه يكتب الاس، راه يقول لك باللي راك في الاس. أنا نروح حتى ال نرفد صبعي أو كتب ال درك راه كتب هكذا. نحط اش أنا راهي نحوس على الأ، هو مازال ما كتبش الأش حتى نروح نرفد صبعي. عندما نرفد صبعي يكتب نحط مثال هنا جات في الآغ، أنا راني نحوس على الآن، نروح حتى الآن نرفد صبعي هاو كتب لون. نحوس على الجي نحط صبعي باغ اكزومبل يطيح في الأو، أنا ما ينحوش على الأو، نبحث عن جي لونغ. هاو كتب لونغ. هذا هو الاستعمال السهل بدون نقرتين. ما تخافوش من الكلافي، ما تخافوش من النقرة الواحدة، هي سلسة وسهلة. يكفي فقط أن تضع إصبعك وتبحث عن الحرف الذي تريد كتابته ثم ترفع إصبعك. هذا هو البرانسيب تاعها، سواء في العربية ولا الفرنسية ولا الإنجليزية ولا اللغات الأخرى. نولوا الموضوع نتاعنا. Langue et saisie. Paramètres. Langue et saisie. Clavier français. France. Asserti. Masqué. واش نديرو به؟ خلاص Retour bouton. Langue et saisie. Langue. لغة هي لغة النظام، كل واحد واللغة نتاعو. باغ اكزومبل كاين اللي يدير عربي، كاين اللي يدير فرنسي، كاين اللي يدير انجليزي، كل واحد والنظام يخرج له هنايا. Langue français. Méthode de saisie. ميثود دو سيزي، طريقة الكتابة. Clavier actuel saisie multilingue Goar. لوحة المفاتيح الحالية ملتي لانج جيبورد، يعني متعددة اللغات جوجل. Gérer les claviers. جيري لي كلافي، تسيير لوحة المفاتيح. ندخلوا هنا ضغطة Gérer les claviers. واش نلقاو فيها؟ Boire case à cocher. Saisie multilingue. هذا هو الكلافي اللي نخدم به. Paramètres. ندخلوا إعدادات نتاعو هنايا. Paramètres. إعدادات واش فيها؟ فيها Français. France. Asserti. فرنسي Langue. تتبع لغة النظام. دوك نديروا إضافة اللغات الأخرى، ضغطتين. Revenir en langue 10. Français. France. Asserti. كاين فرنسي فقط. نروحوا Ajouter un clavier bouton.
إضافة لوحة مفاتيح أخرى. مثلا يخرجوا لي هنا اللغات. Rechercher bouton. Langue suggère français, arabe, Algérie. نديرو ضغطتين يخرج لنا الخيارات. Revenir arabe, Algérie. هذه هي Bouton. نروحو حتى Arabe, أوكي. arabe. Un option. Annuler bouton. OK bouton. Langue modifiée. هكذا نكونوا كملنا إضافة Asserti. اللغات. Arabe, Algérie. عربية، Français, France. فرنسي، Arabe. زائد عربي. نزيدو لغة. Arabe. Ajouter un clavier bouton. نزيدو لغة إنجليزية مثلا. Revenir en haut. Ajouter un clavier. Revenir en haut de la. Ajouter un clavier. Rechercher bouton. ريشيرشي إلا حبيتو تبحثوا بحث سريع نديرو Zone de texte et édition. Affichage A. A. J. N. Espace N. N. G. Ang. Abkhaz. Anang. Angika. Anglais. Afrique du Sud. Angika. Anglais. Afrique du Sud. نروحو Clavier français. France. Azerty. Masqué. أفريقيا دو سود. لا Revenir en haut de la. Ajouter à. Rechercher bouton. Abkhaz. Aborlan. Abkhaz. Aborlan. Abron. AC. Acoli. Achomi. Adik. Afrique. Air. Akan. Akos. Ala. Allemand. Allemand palette. Alphabet. Alzet. Alu. Amari. Ami. Angika. Anglais. 9 variantes disponibles. أنجلي 9 فاريون ديسبونيبل. إنجليزية 9 فروع داخلها. ندخلوها فيها. واش نلقاو فيها؟ نلقاو Revenir en haut de la. Anglais. Australie. أنجلي. Anglais. Afrique du Sud. إنجليزية إفريقيا الجنوبية. Anglais. Australie. أستراليا. Anglais. Canada. Anglais. Canada. États-Unis. إيطازيني. حنا ندخلو في هذه. ومن بعد Revenir en haut de la page bouton. Anglais. États-Unis. Bouton. QWERTY sélectionné. كويرتي. هذيك هي راهي مختارة. حنا نروحو Écrit QW. Verjac. PC. نقدروا نديرو Colma. هنايا Verjac. Asserti. ازرتي. حنا تعمدنا وضع كويرتي باش يبان لنا الفرق بين الازرت والكويرت. كي نكون في الكويرت معناتها راني في الانجليزي وفي الازرت راني فرنسي. تعمد هذا التغيير. Verjac. PC. Code اللي حاب Morse. يدير ازرت الانجليزي والفرنسي ماشي مشكل. Paramètres de saisie. Multi. Oui, comme français. Case à gauche. Un option. Annuler bouton. OK bouton. ضغطتين. Langue modifiée. هنايا درك راهي تحصلت نورمالمون على 3 لغات. Français. France. فرنسي. Arabe. عربي. En QWERTY. كويرتي. انجليزي. Anglais. États-Unis. واللي يحب يسيبريمي لي لونغ مثلا غلط وزاد لغه وما قدرش ينحيها واش يدير؟ Langue. Modifié. موديفي. هنايا يدير موديفي ضغطتين ومن بعد كي يدير موديفي QWERTY. يروح مثلا Anglais. États-Unis. ندير ضغطتين يقول لك كوشي. Revenir en haut de la page. Arabe. En QWERTY. Correction. Ne pas suggérer de mots pouvant choquer. Correction du texte. Thème. Thème. Préférence. Langue français. France. خرجت بلا ما نفيق اسونسيال نعاود Asserti. Arabe. مثلا لا نروح موديفي. Modifié. موديفي هنايا Supprimer. بعد ما دير En موديفي QWERTY. تقدر تكوشي دير ضغطتين في الانجليزي وتروح هنا Modifié. يتسيبريما. Anglais. Et arabe. Français. انا France. ما حبيتش نسيبريمي الور نزيد في البارامتر Français. ولا France. الإعدادات. Asserti. Arabe. Algérie. Arabe. Anglais. États-Unis. QWERTY. الور كيما راكم تشوفوا كانت عندي لونغ فرنسي فقط. دروك عندي العربيه والانجليزيه. نروحوا Préférence. بريفيرونس المفضلات. Thème. Thème. تام يعني خلفيه Ouvert. Thème. الكلافي او لوحه المفاتيح. Système. سيستم هو خلفيه النظام. Couleur. كولور الا حبيت الالوان. Thème clair Google. Couleur. Mode sombre matériel. Thème matériaux صمت، clairs. لكن Mode sombre Google. Thème bleu. ازرق Thème rouge. Thème vert. اخضر تيم الى فير. اخره على حسب الذوق. حنا من الافضل نخلوه الصمبر باش ما ياكلناش Fermé. Thème. Correction du texte. كوريكسيون دو تكست تصحيح النص. Correction نديرو du- ضغطتين واش فيها؟ Afficher la bande de afficher la bande de suggestion. افيشي لا بوند دو سيبجيستيون. وضع لا بوند هذيك الحافه اللي تجي من الفوق. هذيك لا بوند هذيك تاع الخيارات. شريط الخيارات فوالا الاصح. وضع شريط الاقتراحات فوالا. Afficher la bande de suggestion lors de la saisie. فوالا افيشي لا بوند دو سيبجيستيون. وضع شريط الاقتراحات. مثلا كي نكتب انايا كلمه يعطيك اقتراح ما بعدها ومن بعد نسيبوها هنايا. Utilisez les mots précédents pour proposer des suggestions. فوالا استعمل
الكلمات السابقة لوضع الاقتراحات القادمة. هذه نديروها اكتيفي. Ne pas suggérer de mots pouvant choquer. ما ديرش اقتراحات كلمات غير لائقة. Afficher les suggestions d'emojis. افيشي لي سوجيستيون ديموجي، اقتراحات الايحاءات هذوك حنا ما نسحقوهمش. Utiliser les informations des contacts dans les suggestions. utiliser les suggestions دي كونتاكت تاع ارقام الهواتف الى اخره اللي عندك ما نديروهاش، نديرها ديزاكتيفي. Corriger les termes lors de la saisie. كوريجي لي تيرم لور دو لا سيزي، هذه ديرها ديزاكتيفي لانه يقدر خاصة اللي يكتب العربية بالفرنسية، مثلا سأعود يكتب لك سا 3 إلى آخره، أنت غتكمل كتيبة دير إسباس يعاود يصححها لك على حساب واش فهمها هو، alors بالأحسن نديروها ديزاكتيفي. إلا كنت تكتب لغة فرنسية صحيحة تقدر ديرها أكتيفي باش يدير لك لا كوريكسيون مليحة. وإلا درت تكتب العربية الدارجة ولا الفرنسية هذيك تاع يقولوا لها نسيت الاسم تاعها اكزاكتومون، شراوي وقيلا عفسه هكذا، هذيك غير ما ديرها ديزاكتيفي خير. Version bêta, insérer un espace après la ponctuation, uniquement disponible en anglais des États-Unis. هذه انسيري ان اسباس ابي لا بونكتياسيون، معناتها يدير لك اسباس بعد النقطة بعد علامة التعجب الى اخره، موجودة فقط في الكلافي الانجليزية الامريكية فقط. Majuscules automatiques. ماجيسكيل اوتوماتيك، هذه يدير لك تكبير الحرف في اللغة الفرنسية ولا الإنجليزية عند بداية الجملة. Appuyez 2 fois sur la barre d'espace pour insérer un point suivi d'un espace. هذه تدير ضغطتين على لوحة البار ديسباس باش يدير لك نقطة بعدها اسباس، تقدر ديرها اكتيفي ماشي مشكل. Correcteur orthographique. كوريكتور هذا قلنا دير ثاني ديزاكتيفي. هذا هما الإعدادات نتاع لوحة المفاتيح. Saisie vocale. سيزي فوكال يعني الكتابة عن طريق النطق. Dictionnaire. ديكسيونير ما نمسوش. Recherche. ريشيرش خاطينا ثاني. Partager gloire. بارطاجي إلا حبيت دير مشاركة. Recherche. ريشيرش كاينة حاجة هنايا ريشيرش وشنو هي؟ Suggérer des recherches de contenu, GIF, émojis autocollants, recherche prédictive de contenu. نديروها هذه خير. Donnez-nous une note. دونيزون قومهم، كاينة حاجة هنايا تم. باش نقولها لكم. Préférence. Correction du texte. كوريكسيون دي تكست هنايا وراهي. Signaler des mots mal orthographiés lors de la point et espace actif. Majuscules, espace auto après. Correction. Suggérer des contacts. Afficher les bloquer les termes choquants. Afficher les suggestions d'emojis. Bloquer. Utiliser les mots. Afficher la suggestion. ماشي هنايا لا Correction du texte. Correction du texte. Dictionnaire. Saisie vocale. سيزي فوكال هنايا فوالا هنايا. Utiliser la saisie vocale activée. Commutateur activé. utiliser la correction la saisie vocale hors connexion، يعني واش تعمل تكتب عن طريق الصوت، هو يكتب لك الحروف خارج الكونيكسيون خارج الانترنت. هذه من الافضل كي تدخل فيها. Reconnaissance vocale désactivée. انا نديرها اكتيفي. Activé. Utiliser la saisie vocale. Désactivé. نديرها اكتيفي. Activé. Activer commutateur activé. هذا نديرهم اكتيفي. لا سيزي فوكال Reconnaissance vocale hors connexion. Gérer les langues téléchargées. هذه Par voix. تدخل فيها ماذا بك دير اللغات اللي تخدم معاهم تيليشارجيهم، مثلا فرنسيه وعربيه وانجليزيه. هنايا واش عندي؟ Langue principale. Par défaut, français, France, -demi-quadratin. Reconnaissance vocale hors connexion. Gérer les packs de langue téléchargées. Masquer les termes. En commutateur actif. Masquer les termes. Langue principale. Par Voilà. défaut, reconnaissance vocale hors connexion. Google. واش فيها؟ English. US. English. Français. France. Installer tab sélectionnée. هنايا عندي انجليزيه وفرنسيه، ماذا بكم زيدوا العربيه. Message de plus de 130 fois. Langue principale. Revenir en haut de la page. J'ai paramètres. باش نقدروا نديروا لا سيزي فوكال كي ما تكونش الانترنت، خاصه للميساجات. هكذا ان شاء الله نكونوا كملنا شرح الاعدادات تاع الكلافي. Langue et saisie. Paramètres. Langue et saisie. Lanceur d'application. نجربوه. Dédouble truc allé. Message. ندخلوا ميساج Envoyer un SMS avec Jay-Z zone de texte. مثلا، نجربوه. Envoyer un SMS avec Jay-Z zone de texte. زون دي تكست. Affichage du clavier français. France. Asserti. دونك ندير لكم باغ اكزومبل نكتب بونجور ابراهيم، نجربوها مثلا نديرو V majuscule. B majuscule. B majuscule. كي نكتبوا بي نروحوا لشريط الاقتراحات واش نلقاو فيه؟ E.
نلقاو ب Eh, bonjour. بونجور Bonsoir. بونسوار. حنا نسحقوا Bonjour. Bonjour. كي نديرو بونجور واش يعطينا اقتراحات واحد اخرى تنديرو Oui. وي Je. جو S. اس Je. حنا نديرو جو Je. ويزيدنا اقتراحات Y. اخرى Vous. Y. T. E. او Vous. Me. Vous. Suis. جو سوي Suis. مثلا Y. Brahim. ابراهيم اقترح لي ابراهيم Brahim. هكذا راه اقترح لي Bonjour, je suis Brahim, zone de texte et édition. مثلا هذا راه دار اقتراح الا حبينا نكتبو حنايا نكتبو بالحروف نتبعو كما قلت لكم مثلا نديرو لاسيزي Entrée. فوكال نديرو اونطري باش نديرو لاسيزي فوكال Saisie vocale. بون فيت مسيو ابراهيم Brahim. مثلا Brahim. Espace. Brahim. دونك نشوفو Bonjour, je suis Brahim. Bonne fête, monsieur Brahim. Brahim, zone de texte et édition. فوالا اكتب لي بون فيت مسيو ابراهيم. الملاحظه فقط كي تكمل لاسيزي فوكال تاعك دير اسباس باش ما يعاودش كي تروح تسمع واش راه يكتب باش ما يعاودكش الكتيبه كيما هنا راه كتب لي ابراهيم مرتين اسمع ابراهيم عاود لها هكذا مثلا في كلافي فرونسي درك نروحو تغيير اللغه كما قلت لكم هذا الكلافي يمتاز بسلاسه اللغه ماشي كيما السامسونج فيه مشكل مع تغيير اللغه كاين اللي يعرف له فيه نورمال مضغطتين ثانيه ليست مطوله على بار ديسباس وتبدل اللغه اما في هذا تروح بار ديسباس Espace. من Langue اليسار suivante. لونغ سويفون Affichage du clavier arabe. Algérie. Arabe. مثلا لو افيشا كلافي اراب نعاودو نكتبو صباح الخير مثلا على صاد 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 قاف لام باء لا داك نشوفو الاقتراحات واش يعطينا الاقتراحات صباح صباح عطانا صباح الخير الخير واو نعم نعم واو كيف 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 عين حالكم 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 راكم تشوفوا هو عطانا الاقتراحات احنا ما كتبنا والو نديرو Nouvelle ligne. نوفال لين نجربوا لاسيزي فوكال مثلا نروحوا صاد Saisie vocale. السلام عليكم وعيدكم مبارك كل عام وأنتم بخير وأنتم بخير Accueil bouton. Espace. مثلا شوف واش كتبنا Bonjour, je suis Ibrahim. Bonne fête, monsieur Brahim. صباح الخير كيف حالكم السلام عليكم وعيدكم مبارك كل عام وأنتم بخير Zone de texte et édition. كما راكم تشوفوا او كتبنا بالصوت ما كتبنا والو حنايا نروحوا الانجليزيه كاين قائل يقول لك وعلاش دير فرنسيه والانجليزيه مالغري الحروف كيف حنا نقولوا لا كي ندير الانجليزيه يستعمل القاموس الانجليزي وكي ندير الفرنسيه يستعمل القاموس الفرنسي كاين كلمات بالانجليزيه كي دير لاسيزي فوكال ما تقدرش تكتبهم ما يقدرش هو يكتبهم مش ما تقدرش تكتبهم لانه باغ اكزومبل كي نروح نكتب ايام نكتبها بصح كي ندير لاسيزي فوكال ما يكتبهاش صحيحه الور نروحو نجربو مثلا Espace. اسباس قلت لكم على Langue اليسار فاصلة لونغ سويفون Langue suivante. Affichage du clavier français. Rahim France. Ferranti, Azer Nahau espace. Langue suivante. Affichage du clavier anglais. Anglais. États-Unis. QWERTY. انجليزي مثلا نديرو انجليزيه نكتبو Espace. جي G. G. جي نشوفو الاقتراحات GT. Good. جود OD. جود مثلا T. نشوفو تاني Morning. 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 I majuscule. اي ماجيسكيل معناتها اي انا I majuscule. Am. Am. مثلا Interested. انتريستد مهتم I majuscule. لا ما تحبوش I interested. From. فروم From. نجربو نشوفو واش I. India. انديا لا مانيش R. نعرف De. India. A. نديرو Double Q. A. A. All. End. I. OK. L. Al. نديرو T. Al. Al. E. Al. E. F. G. G. E. Alg. R. Alger. Algérie. Algérie. او زاد لي لا سويت وحده على حسب الحروف الاولى زاد لي لا سبجيكسيون ولا الاقتراح مثلا نديرو لا سيزي فوكال Espace. Espace. Algérie. دونك نجربو لا سيزي فوكال Saisie vocale. Good afternoon. Nice to meet you. Nistoméaillou. Espace. B. Supprimer. B supprimé.
نشوفوا. Bonjour, je suis Brahim. Bonne fête, monsieur Brahim. صباح الخير، كيف حالكم؟ السلام عليكم وعيدكم مبارك، كل عام وأنتم بخير. Good morning, I am from Algeria. Good afternoon, Istomea Yuzon de texte édition. فوالا كيما راكم Message تشوفوا 212 6 من أب. Découvrir les emojis boutons. سينا نكتبوا وكتبنا ومشى معنا ما شاء الله. هكذا نكون ان شاء الله وفيت الشرح نتاعو، واللي عنده سؤال مرحبا به، وتقدروا تبعثوا لنا في لي كومونتير. نبعثوا لنا Envoyer un SMS. Envoi du message. Affichage du clavier anglais. États-Unis. QWERTY. فوالا كاينه حاجه تاني، حبيت باغ اكزومبل الميساج هذا ندير له كوبي Un message sélectionné. Copier le texte. ندير كوبي لو تكست. حبينا نلصقوه، حبيت باغ اكزومبل تبارطاجيه في الفيسبوك منشور هكذا، واش دير؟ تروح للفيسبوك، تروح كاسكو فو ديت وين تكتب، تروح يخرج لك الكلافي، دير هنا Découvrir les emojis boutons. Plus de fonctionnalités. لي دو فونكسيوناليتي، خيارات اخرى. Morphéatures OpenEd. واش نصيبوا فيها؟ Partager Goar. بارطاجي، مشاركه لوحه مفاتيح، Traduction. تراديكسيون ترجمه، Modification de texte. موديفيكاسيون دو تكست تغيير على النص، Presse papier. خاص بابي لوح اسمها هذيك مسوده نقدر نسميها هكذا. نروحو حنايا Modifier presse papier. نروحو Paramètres. Presse paramètres des thèmes. الا حبيت تروح تاني بارامتر مباشره بدون ما تروح اللغه والى اخره، تروح هنايا Paramètres. بارامتر تسيب روحك. Paramètres. Modification de texte. انا واش يهمنا موديفيكاسيون دو تكست. Morphéature closed. Affichage de modification de texte. نروح خرج لي هذا، واش نصيبو فيها؟ Tout sélectionné. Désactivé. Car l'éditeur est خاطرش vide. مازال ما كتبتش. Copier. Désactivé. Car aucun texte n'est ما sélectionné. كوبيتش. Coller. كولي. Bonjour, je suis Brahim. Bonne fête, monsieur Brahim. صباح الخير، كيف حالكم؟ السلام عليكم وعيدكم مبارك، كل عام وأنتم بخير. Good morning, I am from Algeria. Good مثلاً afternoon, حبيت أنا Istomea نبدأ في You. النص هذا. Bonjour, je suis Brahim. Bonne واش fête, ندير؟ monsieur Brahim. صباح الخير، كيف حالكم؟ U. O. بزر خفض ورفع الصوت نقدر Y. نولي بشرية. Espace. هكذا مثلا T. E. E. حبيت نصحح كلمة M. Espace. مثلا O. هكذا T. Espace. E. بزر C. رفع الصوت راه يدير N. Espace. تأخر. N. O. O. N. E. E. T. وإذا حبيت تقدم E. E. N. O. O. N. S. N. I. مثلا C. E. هذا في حالة أريد تغيير على كلمة أو تصحيح ST. كلمة O. مثلا. هذه فقط للإضافة باش ما ننساش ما ننساهاش. هذا مكان. Message 2. السلام عليكم إخواني أخواتي، Accueil bouton. وإلى الشرح القادم إن شاء Lanceur الله. d'application. Wassalam Clavier alaikum. anglais. États-Unis. QWERTY. Masqué. La parole et les gestes sont suspendus.